مرحبا شباب. خليتي تسوي حتى المرحبا شباب حق سؤال. مرحبا شباب، شلونكم؟ شو اخباركم؟ وياكم مصطفى ويوسف من قناة جارديز TV. تحدينا اليوم حيكون هو كل واحد عنده 10 قطع كاكاو. لازم نتسابق باكلهن. الخسران او اللي ما يقدر يخلصهن او اخر واحد يخلصهن راح ياكل خاشوقة شطة. يلا نبدي. بسم الله، يلا خلينا نبدي. يلا نبدي. بسم الله الرحمن الرحيم. اوقف، كنا نقول نحسب لثلاثة. واحد. اوقف. واحد، اثنين، ثلاثة. ممنوع تشرب، اشرب. عايزين اللقمة قامت وقفت هنا. مش كنت قاعد ليش تشرب يا ولد؟ ما يكمل يعني خسران، مو؟ كمل حتى تاكل، تشرب شطة. انت تشرب الشطة مو؟ تشرب. تونس. استسلم. يا ولد تونس. استسلم استسلم. تونس هي، خل اكمل انا. يعني تستسلم، انا ما اكمل بعد. بعد كمل، لا كمل كمل. اكمل حتى تاخذ كم شطه. ما ادري. اكمل حتى تاخذ شطه. طيب. دخل. يوسف هسه فاز بالتحدي، واني لازم اكل خاشوقة شطة حارة تصمت صمت مصموطي صموطي. حبيبي. أولي لا، هو شوية يابا. كوفي كوفي. ما اعرف اشوفه شنو. كوفي يابا، هذا هواية. دقيقة دقيقة حبيبي. لا لا. بس دقيقة. هواية هواية، لا هواية. بس خليني يصير ثخين. يا ثخين. باريحته. الله عليك. والله. كافي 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 كافي. دقيقة. كافي، وين خف بلاعيمي؟ يا وين خف بلاعيمي؟ يا معك هاك. وقف. كأنه معجون طماطم. لا، قريب حروقه. دك مشيش. وخر وخر كذا. كلها راس البلع حتى ما تحس. لا تروح تروح بلاعيمي. وقف. يا وين؟ مجبور اكلها؟ ايه طبعا مجبور، يعني شو تحديت؟ ما اقدر ابلعها كلها. خاف تروح بالعيون تسوي. تشرب يا وين؟ طبعا اول مرة راح اجرب الشطه الحارة. زين، انا اول مرة ما جربتها وما جربها. يلا يلا يا ولد. يا ولد، ابالك تاكد هاي حارة؟ شنو يا ولد؟ يلا يا ولد. لك لا اوقف. ها، شنو شعورك؟ ثاني قام يحرقني. يلا تشرب. دقيقتين شنو؟ دقيقتين تنتظر تشرب حليب. لا هواي. تلقاها دقيقة ونص. يلا. ايش قد بعد؟ يلا. ايش قد هاي؟ 5 دقائق. 7، 9، 10. ها هذا يزيد. شوف راح احكيك من يا شو لونه؟ نفس اللون، ما متغير. عيون توجعني، تدري شنو؟ راسا بلعته، راسا بلعته. والله خش قلوب. شو يصير على لساني؟ لا. الظاهر مو حار. لا عمي حار، روح اسمه الصمر، لا. بس نص خاشوقه. لا لا لا. شو اريد اجربه انا؟ حار. شو بخل اجربه؟ تعال جربه، تعال. شو شنك؟ جربه هاك. اريد اجربه، شو؟ دنا. اوقف، خليني اعدل الكاميرا دقيقة. خل اخذ خبر، خل اخذ طبق واحد. طبخ شنو؟ حار؟ شو شنك تقول مو حار شو؟ لا عمي هذا شوفه حار، يسكت صمت. الله. اقول شنو؟ لا انت ايش بيك جاب؟ شو عباك مو حار؟ طبعا مو مثلك انا قبل، انت قاعد عمي يصير رجالي. شو رايك التحدي الجاي نسوي فلفل حار؟ تاكل فلفل حار. لك هذا فلفل حار، لك احترقت. قصر. انا دقيقة. انا اصلا فايز. انت اصلا فايز، بس ها شنو انت اكلت؟ ها انت فايز، شربت حليب. فايز. وصلنا وياكم شباب نهاية التحدي اللي يحرق، نتمنى انه نال اعجابكم. ما تنسون ال like والاشتراك وال share. شو تحبون تشوفون تحديات؟ اكتبوا لنا بالتعليقات جوا. Bye.